يراي سمالي يا بلبلاي مقال بري بري علي بري الشوكار بري بري جمعت شوال جمعت عند التجار على بري على بري جمعت على بري على بري على بري على بري يراي سمالي زبدار موقعشا بري بري إنو ينمونا خون بري بري أو جبري شكرا ما جلونكم على بري على بري جبافر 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 كريم كما في تبلنا أبروسينيا أونيا بكيلا جبهة تكنيوم زتاجمو يكونوا ياجر سانجا جبام كيلا جبهة كل كأي ياجني بو جبهة نيبلوتن أونيا ما أتيجه همشة بالفي بوي بمتأمنا جبهة أتيجه كمي متو هاشبر ياوتو باكوني يسبكوني بورا على منكم بو أونيا ما تزيد مالا لها تجيم مرت بورا ينامنو بالي أونيا بكيلا يفيتش متأرشي جبهان متو 30 شبر يتيجرا بورين أول فاتجمون تجاول مية زي متو 30 شبر يواجه بوران قدامي جبهة يفيتش متأرشي جبهان أولا زي تاجموم يكونوا متو 30 شبر يواجه زي بورارنم أجموم كلن كنم أزورم أتجمعنا بالن زي يمسلمون إنجلي مقالنا بوري يبلون بورارنام بايم كونه فيانا زي بورامنا لو كسلاسامس أوني أود أوني كسلاسام أرتاو تقاتل ما ميلن بوريم كونه تاوني جبا يقول قدر من كنسو بالله وجندا فيانا كفترات لنا ترات لنا ملكام مانم دفتشونو بس من الشاودي دسارين بيسيرين بيتي متامن بزي أبوي بوي كتامي متا أو بوي كي متا كاين وانش بوي متا كاين يوني من التك بريتشاو كاسمنت يوتا كاسمنت أكني شريعة جو ترشي كهامس أيز من الفوجي ما ترشي كهامس ما أوري تاو يمكن ترشي كبيرني شاوني ما تجرك كنش مسكال تبيك ما ترشي كبيرن مسكال أرى تاو من أولا بقي تقول له كاين وش بقي تلرد يا بلاونت يا بلاونت نو يبلا كاين يبلا أنت كلا كاين من الفجر بقى الدبوشي أنت من الفجر أسرع مشير أسرع مشير ما نسمع سلام أوني بقى من البعض أري بانو أجها للأسف يمتشرشان يمتشرش كأسرع مستوين كهات كنس متى أسرع مستوين أسرع مستوين أسرع مستوين كهات كنس باي شلك قد تشوفنا يناقو أتندير فيا ورانا غري باي مكون باي ما متفال جبايا مكون نوانيا جبايا وفيا نوانيا تاير تبي زيلو ثمن أجرنيا جبايا عارفنا سمي مثلا اللي بالار كبوتاجرا يمتاهوت سلازي زاري كيلا جبايا متنال بري لبعال جستنال يجزناچو بري 130 عارف ነው ምንም አይልን ጥሩ ናቸው ይሻላል ብለን ያው ከንሴሩን ከቡታጀራ ማርጠን እዚህ መተናል ያው እየገዛን ነው ስሙን ላሉ ገመቹ ከቡታጀራ አዎ እሺ ዛሬ ገባስ ምን አይነት ገበያ ነው ዛሬ ጥሩ ነው ደህና ነው ገበያ ገብቷል ገበያ ከብትን ገብቷል ነጋዴን ገብቷል ደህና ነው እሱም ገዢ እስከ 110 120 ተሽጧል አዎ እሺ ምን ይመስላል ያው ለቀጣዩስ ደህና ነው ለበዓሉ ገበያ በጣም ደስ ይላል ደህና ነው ምን ሰላማዊ ገበያ ነው የሰላም ገበያ ነው የፍቅር ገበያ ነው ዲር ጋለማው ጊራይ ብለኝ የመጣ ነው በጎጌቴ አንደኛ ቀበሌ ገበሬ ማህበር ያመት ባል ገበያ በጣም ባወኘ ቀነ ከፍ ባለቃይ እንደ አቅሚቲ ሁሉም እየተግባየን ያለ እኛም እንደ አቅምኛ ዋጀነን ጊዜ እየወጣነን ያለና ስለዚህ ገበያ በጣም ደስ ይሉ ሰላም ያለን ገበያን የሰላም ገበያን ምንም ረብሻ የለ እየተሳሰብንና እየተዋደነ እየዋጀነን ያለና እና በጣም ደስ ይብል ገበያ እንደዲሁም ያየው ነው ወል
በዚህ እዚህ በበትሪ አሪብ ብለሽ ተመሳሳይ በትሪ ዘው ላይ ፈተ ምን ነው ስራ አራታ ወደ አጭ ገፈረቆ ቁራዚ ሰንጋርለ ምን ያላጀደ አውገኔ ጥገሩ ዘሚያን ዲተን ወሰዱ ዚህ ምን አይባችሁ አራት አቀንሻ በአዲስ አበባ የሆነ 15 ወጣ ነበር በሀገራችን በኢትዮጵያ ሲሆን በሀገራችን 19 የምስራች እንኳን ደስ አለው ዘራ የተሰኘ መድኃኒት ምናጎ ኧረ ተው በእናትህ እስኪ አንተ ነው አምራችሁ ናችሁ ማነው ይሄ ካሜራ እኮ ነው ገበረለ ማለት ትግሪቶሪ ምን ኮሜናው ይገባ ግን አዲ ተሳትኩን እዝጌር ተሻለንን ኬሬውንልና ኬሬው ለጀግና ለዋጮ ለአገሪ ኬርታ ዓለም አቀፍ ድምጽ አዩ አከማም ኤዚሜት ማነሽ ምን አይሉ ለማቷስ ከባህል እስከ ቋንቋ ከትምህርት እስከ ስራ ከትላንት እስከ ዛሬ ኬር እያልን አብረን እንቀጥላለን። እዚህም አለ የማህበረሰቡ ማህበራዊ ኢኮኖሚያዊና ፖለቲካዊ ጉዳዮችን እናደርሳቸዋለን። ኬርታ ዓለም አቀፍ ድምጽ ኬርታ ኬርታ ያንተ ነው። ኬርታ ያንቺ የኔ የሁላችንም የጋራ ሀብት ነው። ኬርታ የጋራ ሰላማችን ነው። ጅምሩ በጣም ጥሩ ነው። ትልቅ ቦታ እንደርሳለን። ኬርታ ዓለም አቀፍ ድምጽ ከዚህ ጀምረናል። ከዚህ ተነስተናል። ትልቅ ቦታ እንደርሳለን። ሁሉም ወገን ንሰላው ናሰላው
ናሳላው ኬርታ ብለን ቃሉን ስያሜ በማድረግ ዓለም አቀፍ ድምጽ ለማድረግ መተናል። ኬርታ ዓለም አቀፍ ድምጽን ላይክ፣ ሰብስክራይብ እና ሼር ስለሚያደርጉ እናመሰግናለን። ኬርታ ዓለም አቀፍ ድምጽ